سوٽ، ڇا ٿا سمجهو ته توهان جي مٿان حملو ڪرائڻ وارو ڪير هيو؟ هي حملو نه هيو سوٽ، هي ٻاراڻي حرڪت هئي، جيڪي ڪري ويا. مالڪ سائين خير ڪيو، توهان کي ڪجهه ٿي سگهي پيو. جيڪڏهن انهن کي مارڻو هجي ها نه ته مان انهن کان پري ڪونه هيس، پر انهن جي هڪڙي گولي به مون کي ناهي وچڙي. ادا، کڻي جو توکي مارڻ نه پيا چاهين، پر اها فائرنگ ڪنهن خطري کان گهٽ ڪونه هئي. جاچ ڪر ادا، جاچ ڪر ته اها ڪنهن جي شرارت آهي. انهن کي ڪڏهن به بخش ڪونه ڪبو. ها سوٽ، جن به اها همت ڪئي آ، انهن کي اهڙو ته سبق سيکارڻ گهرجي، جيئن هو ٻين جي چوڻ تي اها همت به نه ڪري سگهن. ڇا توهان انهن کي سڃاتو؟ جيڪڏهن مان انهن جي سڃاڻ ڪري وجهان ته اڄ مان هتي نه، انهن جي گهرن ۾ هجان. سوٽ، اهي ماڻهو مون کي ٻاهر جا ٿا لڳن. پوء توهان اها پڪ سمجهو ته اهي منصور خان جا ماڻهو هوندا. شاهنواز خان جي ماڻهن کي ته توهان سڃاڻيو ٿا. ها، منهنجو شڪ به اتي بيهي ٿو. جيڪڏهن مراد وارا وڙهن ها نه ته هو سڌا سنوان اچي وڙهن ها، ونگارو وٺي نه اچن ها. پر اها حرڪت منصور خان جي ئي آهي. ڇڏ ڪاوڙ کي، هاڻي گهر وڃ ماني کاء. مان تنهنجي ڪمايل داڻي مان هڪ گراهه به نه هڻندس. مان گهڻيون منتون ڪو نه ڪندوسانء، پوء بک مرندي. ڪالهه کان وٺي مان بک تي هيم، ڇا مان مري ويو آهيان؟ اڄڪلهه جا نوجوان اهي ئي آهن. وڏن کي سهائيندا، بکون ڪاٽيندا، پر ڪم ڪو نه ڪندا. هاڻي جڏهن مان ڪم ڪندس نه، پوء ئي کائيندس. پوء ڀلا هيئن ڪر، اڄ کان پوء جيڪو تون منهنجو کائين نه، اهو لکندو وڃ. پوء تون جڏهن ڪمائين نه، مون کي واپس ڪجان. مان تنهنجو داڻو داڻو کاڌل واپس ڪندس. اهو داڻو داڻو تون مون کي واپس ڪو نه ڪري سگهندين. جڏهن تون نه هيترو هئين ته بابا سائين گذاري ويو. مان توکي کارائيندو ٿو اچان. هاڻي وري تون چئين ٿو تون مون کي داڻو داڻو واپس ڪري ڏيندين. هاڻي تون حساب ئي ڪو نه ڪري سگهندين ته گهڻا تو منهنجا داڻا کاڌا آهن. هاڻي وري واپس ڪرڻ جي ڳالهه ٿو ڪرين. پر مان تنهنجو قرض لاهيندس. منهنجو قرض تون لاهڻ چاهين ٿو نه؟ ها ها مان لاهيندس. پوء هيئن ڪر جڏهن مان پوڙهو ٿي وڃان نه، ڪمائي نه سگهان نه، تون منهنجي خدمت ڪجان. ائين منهنجو قرض به لهي ويندو. هاڻي ڇڏ ڪاوڙ کي هلي ماني کاء. ۽ ائين تون نه ڦوڪ به چوندين نه توکي ڪم ملندو نه تون ڪم ڪري سگهندين. منهنجي ڪري سٺو اهو آهي پهريان هلي ماني کاء پوء ڪم ڳولجان. هلي آ شاباس. اچ اڌو مائي ويهه. سوٽ ٻه منٽ هيڏانهن اچ. جي سوٽ. سوٽ ائين گهٽي مٽائڻ سان مسئلا حل ناهن ٿيندا. اڃا به نفرتون وڌنديون. جيڪڏهن اسان جي طرفان توهان کي ڪو رنج پهتو آ اهو صاف ۽ سڌو ٻڌائي ڇڏ. جيتري ڳالهه کي دل ۾ دٻائيندين، اوتري تنهنجي دل ۾ نفرت جنم وٺندي. اهڙي ته ڪا به ڳالهه ناهي سوٽ. سوٽ، مان ٻار ناهيان جو تنهنجي ناراضگي کي سمجهي نه سگهان. سوٽ، نفرت ناهي. ها باقي توهان جي خلاف ڪجهه ڏک ضرور آهن. ته پوء ائين ڪر جو اوطاق تي اچ. ۽ هي جيڪي به ڏک اٿئي نه، اهي سلڻ سان گهٽجي ويندا. ها سوٽ، پر هن وقت مان ڪنهن ضروري ڪم سان ٿو وڃان. مان رات ايندس. پهريان ته تنهنجو هر ڪم مون کان شروع ٿيندو هو ۽ مون وٽ ئي ختم ٿيندو هو، پر هاڻي ته تو پنهنجا ڪم به ونڊي ۽ ورهائي ڇڏيا. سوٽ، جيڪڏهن اهڙو ڪو وڏو مسئلو هجي ها نه، ته توهان سان صلاح ضرور ڪيان ها. ڪاش جيڪڏهن تون منهنجي صلاح تي هلين ها نه. ته انهيء مصيبت ۾ ڦاسين ها. جنهن مصيبت ۾ مان ڦاسي پيو هئس، ان کي ته تو حل نه ڪيو. پوء به ٻاهر نڪري آيس. اڳتي به ائين ئي مالڪ سڻائي ڪندو. پٽ، ڏي خبر اها ڇا جي وٺ وٺان هئي؟ سوٽ مٿان حملو ٿيو هو بابا. خبر نٿي پئي ته اهي ڪير هيا ۽ ڪنهن جا بڇيل هيا. بابا! هن وقت اسان جو پورو جو پورو شڪ منصور خان طرف وڃي ٿو. ادا، منصور خان اهڙي ڪريل حرڪت ڪڏهن به نٿو ڪري سگهي. منصور خان جي وڪالت ڪرڻ بند ڪر. ٻيهر جي تو منهنجي سامهون لفظ به ڳالهايو، زبان ڪاڪڙي کان ڇڪي ڪڍندوسانء. جيڪڏهن مان گهر ۾ هجان نه ته هڪ لفظ به نه ڪڇندي ڪري. ايڏو ظلم به پنهنجي ڀيڻ مٿان چڱو ڪونه اٿئي. ڀيڻ وري ڪهڙيون اسان کي پڳون ٻڌرايون. سڄي ڳوٺ جي سامهون اسان جو نڪ ڪٽرائي ڇڏيو اٿائين. مان چوانء ٿي. بس امان بس. ادا سان جيئن ڳالهائيندينء، ادا هوش مان نڪرندو ويندو. صحيح ٿي چئين تون پٽ. هنن سان ته ڳالهائڻ ئي بيڪار آ. پنهنجي هن اڻ ڄاڻ دشمنن کان ٿورو خيال ڪري گهمندو ڪر. ڪريما، دشمن ڪو اڻ ڄاڻ ڪونهن، پڌري پٽ آهن. هڪ طرف مراد ۽ ٻئي طرف منصور. انهن کان سواء منهنجي مٿان ڪو به حملو نٿو ڪري سگهي. ادا، ان ڪري ته مون چيو پاڻ گڏ هلون، پر تو انڪار ڪيو. اهو مون به سوچيو هيو ته ڳالهيون هلن پيون، ٻاراڻي حرڪتون هو نه ڪندا، پر مون کي اها خبر نه هئي ته انهن جي من ۾ ڪو شيطان ويٺل آهي. هاڻي جاڏي به هلبو، پوري بندوبست سان هلبو. ادا، هاڻي جيڪر منصور خان ڳالهين لاء نياپو ڪري، پوء ڇا فيصلو واريندؤ؟ هاڻي فيصلو وارينداسين. ڇو ته سئوٽ ڪڪر جي ضد آهي ته ان جي زال کي واپس آڻجي. پر جيڪڏهن اسان ڳالهيون نه ڪيون ته سئوٽ اسان کان ناراض ٿي ويندو. پر جيڪڏهن اسان ۾ اختلافات پيدا ٿي ويا ته پوء اسان ڪمزور پئجي وينداسين ۽ دشمن کي ڪڏهن به شڪست ڏئي نه سگهنداسين. ڳالهيون ڪرڻ سٺي ڳالهه آ. پر حد کان وڌيڪ اتي ضد ڪري ٻئي کي جهڪائڻ جي ڪوشش ڪندو ته ڪڏهن به فيصلو ڪونه ٿي سگهندو. هاڻي تون ويهي تماشو ڏسجان ته اتي مان ڪهڙا ڪهڙا ٿو کيل رچايان. حڪم بابا. حيدر، تون رهزن وارن ڏي نڪري وڃ ۽ انهن کي وڃي چئو ته منصور خان توهان سان ملڻ چاهي ٿو. جيڪڏهن توهان هيڏي اچڻ پسند ڪيو ٿا ته ٺيڪ، جيڪڏهن نه ته پوء سڀاڻي صبح جو مان پاڻ انهن ڏي آيس. جي بابا. مان انهن طرف وڃان ٿو، انهن جيڪا به وردي ڏني نه، اها توهان کي اچي ٻڌايان ٿو. پر ٻڌ، هو ڳالهائڻ ۾ وڏو گند ڪندا آهن، تنهنڪري انهن سان جذباتي ٿيڻ جي ڪا به ضرورت ناهي. بابا سائين، جيڪڏهن مون کي انهن ڪجهه چيو نه ته مان برداشت ڪري ويندس، پر جيڪڏهن توهان جي باري ۾ انهن ڪجهه. حيدر، هو چاهي بابا لاء ڪجهه به چون، پر توهان کي ڪا به ورندي ناهي ڏيڻي. جي امان سائڻ، اهو زهر جو ڍڪ پي واپس اچي ويندس. جڏهن هو ڳالهائڻ جا ايڏا گندا آهن ته پوء توهان انهن جو ٺاهه مراد وارن سان ڪيئن ڪرائي ٿا سگهو؟ امان سائڻ توهان رڳو دعا ڪيو، دعا ڪيو ته بس هڪ چڪر، رڳو هڪ چڪر اهي ٻئي ڌريون منهنجي سامهون اچي ڳالهين لاء ويهن ته پوء کڻي ڏهه ڏينهن لڳاء نه ته پوء ڏهه ڏينهن به لڳائي ان ٻنهي ڌرين کي هتان ڀاڪر پارائي پوء ئي روانو ڪندس. ان ٺاهه سان توهان جو اهو مير جعفر خوش ته ڪونه ٿيندو. انهي مير جعفر جا هوش ته تڏهن خطا ٿيندا امان سائين، جڏهن رهزن ۽ مراد وارا هتان ڀاڪر پائي هڪ ٿي هتان نڪرندا. پوء ته اهو مير جعفر پنهنجا وار پاڻ پٽيندو. ڏسين ٿو ٻلٺار، هي مرڻ جي حالت آ. اهو منصور خان به ڏاڍو ڪو هلڪڙو آ. اتي وري رهزن وارن سان گڏ ويهي ڏند ڪڍي فوٽو ڪڍي وري هيڏي ٿو موڪلي. مان به ڏسان ته اهو ٺاهه هاڻي اهو ڪرائي ڪيئن ٿو. اهو منصور خان سمجهي ڇا ٿو ته شاهنواز ڪو هن جي هٿن جو گڏو آ ۽ هو هن سان پيو راند کيڏندو. پر شايد هن کي اها خبر ناهي ته منصور خان باهه سان کيڏي پيو ۽ اها باهه هن جي پوري گهر کي ساڙي ڀسم ڪري ڇڏيندي. بابا سائين، منصور خان ڏينهن رات توهان کي ڪمزور ڪرڻ جي ڪوشش ڪندو رهيو. ڀلي لک ڪوششون ڪري. پر هو ڪڏهن به منهنجي قد برابر ٿي نه ٿو سگهي. اڃا به چند اهي ڳوٺ جا ٽوٽ ٽوٽ وات ڳاڙها ڇورا اهي سڀ گڏ ڪري ڇا ٿو سمجهي ته منهنجي خلاف ڪا فوج تيار ڪري پيو؟ ڇا اهي وات ڳاڙها ڇورا منهنجو مقابلو ڪري سگهندا؟ هر وڏي ۽ باعزت ماڻهو جو لاڙو تو طرف آهي بابا سائين. ان باوجود منصور خان هن ست راڄي جي پڳ پنهنجي مٿو رکڻ ٿو چاهي پر هن بيوقوف کي اها خبر ئي ناهي ته هن پڳ جو ايڏو ته وزن آهي جو هن پڳ جي بار هيٺان هميشه لاء دٻجي ويندو پر هو ان پڳ جو وزن کڻي نه سگهندو. پهرين اسين مراد ۽ رهزن وارن جو قلعو ڪيو. وري اهو منصور خان ڪاڏي ويندو آهي؟ ان جو به وزن تورينداسين. ڏسنداسين، ڏسنداسين ته هو اسان کان وزن ۾ ڪيترو ڳرو آ. بابا منصور خان مراد وارن سان ڳالهائي ڇڏيو آ. هو ڳالهائڻ لاء راضي آهن. هاڻ توهان جو راضپو گهرجي. اسان ته پنهنجو راضپو ڏيکاري آيا آهيون. پر جيڪڏهن منصور خان توکي موڪليو آ ته ٺيڪ آ، اکين تي. بابا چوي ٿو ته فيصلي جي جيڪڏهن تاريخ جلدي رکي وڃي ته بهتر آهي. هڪ طرف فيصلي جون ڳالهيون هلن ٿيون ۽ ٻئي طرف سوٽ کي مارڻ جي سازش ٿي رهي آهي. سازش؟ ڪهڙي سازش؟ ڇا توهان کي ان ڳالهه جي خبر ناهي؟ وڌيڪ هن جي اختيار ۾ ڪجهه ناهي ته پوء هن سان ڳالهائڻ فضول آ. پوء مان ڇا چوان بابا کي؟ رات اسان پاڻ اينداسين. ڪجهه مسئلا اهڙا آهن جيڪي منصور خان سان پاڻ ويهي طئي ڪنداسين ۽ ان کان پوء ڪا فيصلي جي تاريخ رکنداسين. ٺيڪ آ پوء اسان رات توهان جو انتظار ڪنداسين ۽ مون کي اجازت آ. ٺيڪ. ادا ڪجهه تن جا ڪن ڇڪڻ ڏيو ها. هروڀرو پنهنجو تڏو نه لڄايو. هنن پنهنجي تڏي تي منهنجي ڪهڙي عزت ڪئي. انهي ڳالهه کي وساري ڇڏ. هاڻي اڳتي جو سوچ. ٺاري جي دل ۾ منصور خان جا اهي پادر اڃا تائين ويٺل آهن، جيسين. صرف ٺاري جو پلاند ناهي ڪرڻو، اڃا گهڻا پلاند آهن ۽ جيڪي بيعزتي اسان جي منصور خان ڪرائي آهي، انهي جو پلاند به منصور خان کان ڳائي وڄائي وٺنداسين. منصور خان مٺو زهر آهي، انهي ڪري اسان ان سان به اهڙو پلاند ڪنداسين جو ان جي پيرن جي هيٺان زمين نڪري ويندي. پوء ان کي خبر پوندي ته رازن جي دهشت ڇا آهي. جيڪڏهن اسان کان ڪا غلطي ٿي آهي ته مان توهان کان معافي گهرڻ آيو آهيان. نه پٽ، اهڙي ڪا به ڳالهه ناهي. تون اسان کان معافي گهري اسان کي شرمندو نه ڪر. تون ته اسان جو مان ۽ شان آهين. مراد، اهو ڏک اسان کي ضرور آهي. اسان جي طرفان جيڪي به توهان کي ڏک پهتا آهن، توهان اهي ٻڌايو. اسان وري به توهان کان معافي وٺڻ لاء تيار آهيون. انهن کي اسان درگذر ڪري ڇڏيو آهي. چاچا! جيڪڏهن توهان انهن ڳالهين کي درگذر ڪيو ها نه ته اڄ اسان پاڻ ۾ ايترو ڇٽا نه ٿيون ها. ڪلهه سوڍل منهنجي چوڻ کان بغير هڪڙو قدم به نه کڻندو هو. اڄ اهو سوڍل مون کي ڏسي پاسا مٽائين هليو ٿو وڃي. سوڍل اڃا ٻار آهي. وقت سان گڏ سڀ سمجهي ويندو. چاچي، جيڪو وڏن جي صلاح کان بغير فيصلا ڪري نه، اهو ٻار ناهي رهندو. ڏٺو وڃي، سوڍل اڄ به اسان جو معياري آ، پر پوء به مون سڀ درگذر ڪري ڇڏيو. ان دل ۾ سوڍي لاء توهان لاء ڪو به ڏک نه رکيو. پر اها خبر ئي ناهي ته سوڍل پنهنجي دل ۾ ڪهڙو ڏک رکيون ٿو وتي، جيڪو اسان سان سلي ئي ڪونه ٿو. ۽ جيڪڏهن چاچا ائين ٿيو نه ته پوء اسان جي خاندان ۾ نفرتون جنم وٺنديون ۽ مان پنهنجي زندگيء ۾ ائين ڪڏهن به نه چاهيندس ته اسان جي خاندان ۾ علحدگي پيدا ٿئي ۽ وڏيون وڏيون ديواريون وڏيون وڃن. ان ڪري توهان وڌيڪ پنهنجي مرضيء جا پاڻ مالڪ آهيو. سوڍل اچي ته توهان ان کي سمجهايو. جيڪو ٿيو، ان کي وساري سوٽن سان هڪ ٿي وڃي. هو نه ته صفا اڪيلو ٿي ويندو ۽ ڪو به سهارو ڏيڻ لاء ڪونه ايندس. پٽ، مون هڪ رشتو هٿ ڪيو آ. بابا، هن عمر ۾ شادي ڪندين؟ اڙي وات پٽيا مان پنهنجي نه تهان جي. بابا، رشتو هڪ، اسان ٻه، پوء اهو ڪم ڪيئن هلندو؟ پهريان بابا جي پوري ڳالهه ته ٻڌو. جي بابا ٻڌاء. رشتو ملي ٿو ۽ هن ها به ڪئي آ ۽ هو پنهنجي نياڻي جو سڱ به ڏيندو. بابا، پوء وارو ڪر، پهريان منهنجي شادي ڪراء، وارن ۾ اڇا پئجي ويا آهن، شادي کان عمر چڙهندي ٿي وڃي. ادا خدن، تون ته پوڙهو ٿي وئين، مون کي به پوڙهو ڪندين ڇا؟ بابا، شادي منهنجي ٿيڻ گهرجي. اڙي ڳالهه ٻڌو، پهريون ان جي شادي ڪرائيندس، جيڪو هن گهر جو خرچ هلائيندو. مان هلائيندس. مان هلائيندس. بابا، توهان منهنجو مڱڻو ڪرايو، پوري گهر جو خرچ مان هلائيندس ۽ توکي ڊيلي پاء کير جو به پياريندس. پوء جيڪو پوري مهيني ۾ هن گهر جو خرچ هلائيندو، ان جو ئي مڱڻو ڪيو ويندو. پهريان تون مڱڻو ڪراء، پوء ڏس ته اسان ڪيئن ٿا گهر هلايون. سمجهي وئين نه؟ پٽ! مان به توهان جو پيء آهيان، ان ڪري توهان ٻئي مون کي بيوقوف نه ٿا بڻائي سگهو. هاڻي ٻئي ڪن کولي ٻڌو. سڀاڻي کان وٺي جيڪو ڪم ڪندو ۽ پوري مهيني جو خرچ هلائيندو، مان ان جو مڱڻو ڪرائيندس. اهو ئي منهنجو فيصلو آهي. ادا، توهان ٻنهن مان اگر ڪنهن کي به شادي ڪرڻي آهي نه ته سڀاڻي کان ڪم جي تلاش ڪيو. ته پوء ٺيڪ آهي، سڀاڻي ٻئي وڃي ڪم تي لڳو. امان، منصور چئي پيو ته فيصلي ٿيڻ کان پوء مان مان سانئڻ کي تنهنجي رشتي لاء موڪليندس. امان، ڇا منصور مون سان شادي ڪندو؟ جيڪڏهن هو توکي ايترو چاهي ٿو ته هو توسان شادي ضرور ڪندو، پر اصل مسئلو آهي تنهنجا سئوٽ ۽ تنهنجي ڀاء جو راضي ٿيڻ. امان، ڇا تون منهنجي لاء ادا کي راضي نٿي ڪري سگهين؟ تنهنجو ڀاء صرف رازن جي ئي ڳالهه ٻڌندو آهي ۽ ان تي ئي عمل ڪندو آهي. جيڪڏهن نه رازن چوندو ته منصور خان سان مٽي ڪيون ٿا ته پوء ضرور ڪندو. ڇا سوٽ وڏو ان ڳالهه تي راضي نه ٿيندو؟ اصل ۾ رازن تنهنجي شادي پنهنجي ڀاء مٺڻ سان ڪرائڻ ٿو چاهي ته هو ڪيئن راضي ٿيندو ته تنهنجي شادي منصور سان ٿئي؟ جي مون کي مٺڻ سان پرڻايو ويندو ته پوء مان منصور خان جا خواب ڇو پئي ڏسان؟ ها مان توکي مٺڻ سان ئي پرڻايو ويندو، پوء ان ۾ ڀلي تنهنجو راضپو هجي يا نه هجي، تنهنجي ڀاء ۽ رازن مٿان ڪو به فرق ڪونه پوندو. ان ڪري تون منصور جا خيال پنهنجي دل مان ڪڍي ڇڏ، ان ۾ ئي تنهنجي ڀلائي آهي. هي مون کي ڪٿي به پرڻائي نه مان ڪو به فرق نه ٿو پئي. باقي منصور خان جو پيار مرڻ گهڙي تائين منهنجي دل مان نه ٿو نڪري سگهي. مون سوچيو هو ته رهزن وارا ٽائيم سان ايندا، انهن کان حال احوال وٺي آرام ڪندس، پر لڳي ائين ٿو ته هي ڪٿي رات لاڙي پوء ايندا. چاچا اهي فيصلي جا حال احوال تون پنهنجي پٽ ڪڪر کان ئي وٺي سگهين پيو گهر ۾. گهر ۾ ٿي اها نڀاڳي رن مون کي ڳالهائڻ ئي نٿي ڏئي. مان هڪ ڳالهايان ٿو، هو ٻي ڳالهه ڪري ٿي. چئبو ته چاچو مائي جو سٽيل ڪٽيل آهي. اڙي مٺڻ تنهنجي دعا کپي، جيڪڏهن رن منهنجي مٿان هٿ کڻي ته ڳاٽو ڀڃي وجهانس. چاچا ايڏي توسان جٺ ٿي ڪري جو ان سامهون تون ڪڪر سان ئي نٿو ڳالهائي سگهين. اڃان چئين ٿو ته تو مٿان هٿ به نٿي کڻي. ها مان سمجهان ٿو ته توهان مون کي هوش مان ٿا ڪڍو. جيئن گهر پهچان ته نڀاڳي رن کي جوتا ماران. چاچا اسان توکي ڪڏهن چيو ته وڃي چاچي کي ڪٽ، پر ٿوري گهڻي پنهنجي غيرت ڏيکار. آهي مون ۾ همت آهي اڃا، مون کي هوش مان نه ڪڍو. چاچا اسان توکي هوش مان ڪونه ٿا ڪڍون، بس توکي ايترو چوان ٿو ته غيرت جو ڪئپسول کائي ڇڏ، ڪم ايندئي. منهنجا سڀ ڪئپسول آزمايل آهن ڇورا. غيرت وارو ڪئپسول آزماء، ٿورو گهڻو داٻو ڪر. گندو وات بند ڪر ته مائي کان پهريان توکي نه ڏيان ڪٽڪو. وڏو آهي مون کي هوش مان ڪڍڻ. مان توهان کي ائين سڃاڻان باگڙي ڳوهه کي ۽ ڪولهي گدڙ کي. پٽ مراد، تون هن وقت؟ اچو سوٽ، ويهو. مان هتي ويهڻ ڪونه آيو آهيان. پوء حڪم ڪيو، هن وقت ڪيئن پنڌ پيا آهيو؟ منصور خان جي فون آئي آ ته سڀاڻي صبح جو رهزن وارن جو توهان سان فيصلو آ، توهان پهچي وڃجو. ڇا رهزن وارن سان فيصلو اسان جي فائدي ۾ ويندو؟ چاچا، اها خبر ته اتي پوندي نه. سوٽو ته جيڪو فيصلو ٿيندو سو توهان منصور خان جي سامهون قبول ڪري ڇڏيندؤ. پوء ته اسان جا هٿ ئي ڪٽجي ويندا. جيڪڏهن هنن ڇوڪريء جي واپسيء جي گهر ڪئي ۽ منصور خان زور رکيو ته ڇوڪريء کي واپس ڪيو وڃي، پوء توهان ڇا چوندؤ پٽ؟ پهريان به ته منهنجي ڀيڻ کي انهن جي حوالي ڪيو ويو هو نه؟ هاڻي ڇا ٻيهر به مان پنهنجي ڀيڻ کي انهن جي حوالي ڪري ڇڏيندس؟ ڇا؟ سوٽ توهان گل پري کي دشمنن جي حوالي ڪندؤ؟ ان پريء جا پر ڪٽي تو اڳ ۾ به ته انهن کي دشمنن جي گود ۾ اڇلائي ڇڏيو هو نه؟ هاڻي جيڪڏهن ٻيهر انهن جي حوالي ڪندس ته ڇا ٿي پوندو؟ ٻڌو ٿا، هي سوٽ ڇا چئي ويو؟ جيڪا غلطي مان پهريان ڪري چڪو آهيان، اها غلطي مان سوٽ کي ڪڏهن به ڪرڻ ڪونه ڏيندس. گل پري منهنجي امانت آ، منهنجي! ۽ ان کي مان دشمنن جي حوالي ڪرڻ ڪڏهن به ڪونه ڏيندس، ڪڏهن به نه. جيڪا صلاح ڪئي آ نه، انهي تي سڀ اٽل رهنداسين. فيصلو انهي صورت ۾ مڃڻو آ. ڪڪر جي زال کي واپس ڪندا. جيڪڏهن منصور خان اهو فيصلو مڃي ٿو ته ٺيڪ آ، نه ته. ان فيصلي ۾ مان به ضرور هلندس. ادا، چاچو هلندو ته گند ڪندو اتي. بس هاڻي بس، گند ڪندو. ڇا مان پنهنجي ڇوري کان وڌيڪ گندو آهيان؟ بابا، گند مان به ڪندو آهيان، پر تون ته منهنجو پيء آن. سئوٽ، ان ڪري ته چوان ٿو ته چاچا کي هتي ڇڏي هلون. ان چڪر مان رڪجڻ وارو نه آهيان، سمجهي ويو يا نه؟ چاچا، تون ضرور هلجان، اسان اعتراض ڪونه ٿا ڪيون. پر يار هڪڙي ڳالهه ٻڌي ڇڏ. ڳالهائجانء اهو جيڪو منصور خان توکان پڇي. سئوٽ، جيڪڏهن بابا اتي هلي ابتو جواب ڏنو ته پوء؟ سئوٽ، اها پڪ سمجهه ته جواب ابتو ئي ملندو منصور خان کي. سڀ ڇڙا مون خلاف ٿي بيٺا آهن. جيڪڏهن چاچا اتي ابتو جواب ڏنو نه ته ان کي مان پاڻ سنڀالي وٺندس ۽ جيڪو به ڳالهائڻو هوندو نه اتي مان ئي ڳالهائيندس. جيڪڏهن اسان فيصلو واريو نه ته ان ۾ اسان جو ڪو نه ڪو مفاد ضرور هوندو. انهي ڪري اتي ڪنهن کي به هوش وڃائڻ جي ضرورت ناهي. هاڻي مهل ٿي وئي آهي توهان سڀ وڃي آرام ڪيو. صبح هلڻ جي تياري ڪنداسين. ٺيڪ آ. خدا ڪري ته فيصلو ٿي وڃي ۽ سڀ پاڻ ۾ کير کنڊ ٿي وڃن. امان، جيڪڏهن فيصلو ٿي به ويو ۽ اهي سڀئي هڪ به ٿي ويا ته اسان جي مٿان مصيبت ڪڏهن به ڪانه لاهبي ۽ اسان جا اهي ئي سور هلندا رهندا. ها امان، ادا وارن جي ڪاوڙ جي تلوار ته اسان جي ئي سر مٿان رهندي. اها ته ڪڏهن ختم ٿيڻي ئي ناهي. منهنجي شادي به هڪ اهڙي جنڙي سان ڪرائي وئي، جيڪو ٿوري ٿوري ڳالهه تي سڄي زندگي مون کي ڪٽيندو رهيو ۽ تنهنجي شادي به اهڙي ئي ماڻهو سان ڪرائڻ ٿا چاهين، جنهن جي دل ۾ ڪو به رحم ڪونهي. امان جي مقدر ۾ ائين ئي لکيل آهي ته ان کي ڪير به ٽاري نٿو سگهي. ڌيء، منهنجي وس ۾ جيڪو به هوندو، مان تنهنجي خوشيء لاء ڪوشش ڪندي رهندس. امان تنهنجون سڀ ڪوششون بيڪار وينديون. ادا ۽ بابا جي آڏو تنهنجي هڪ به ڪانه هلندي. ها مان هتي هڪ مان مظلوم عورت ناهيان. هت اسان جي معاشري ۾ اڪثريت انهن مظلوم عورتن جي آهي جن جي گهر ۾ ڪا به حيثيت ناهي. هي ظالم مرد صرف عورتن سان شادي ڪري گهر وٺي ٿا اچن ۽ انهن کي سڄي زندگي پنهنجي نوڪرياڻي ٿا سمجهن. ها مان اسان جي حيثيت هڪ نوڪرياڻي جهڙي آهي. اسان جي ڪنهن به خواهش جو احترام نٿو رکيو وڃي ۽ مرد مرد ته پنهنجون سڀ خوشيون حاصل ڪري ٿا وٺن. Soap serial.